کھیݙݨا ہے ٻال دا۔ اساں تاں وکاوݨے، کھیݙݨا ہے ٻال دا۔ پہلے ٻاہیں ڳل پاواں، پچھے پچھاں حال دا۔ پہلے ٻاہیں ڳل پاواں، پچھے پچھاں حال دا۔ عشق اے کوئی سوکھا نہیں، عشق اے کوئی سوکھا نہیں، کم ہے جنجال دا۔ عشق ہے کوئی سوکھا نہیں، کم ہے جنجال دا۔ ہجراں دا پل پل، ہک ہک سال دا۔ ہجراں دا پل پل، ہک ہک سال دا۔ کیا کراں تیں بن مہندی والے تھال دا۔ کیا کراں، کیا کراں، کیا کراں تیں بن مہندی والے تھال دا۔ چنی نئیں پُس ڳئے پلو اوندی شال دا۔ چنی نئیں پُس ڳئے پلو اوندی شال دا۔ نال نئیں ریہا او، ہئی میݙے نال دا۔ نال نئیں ریہا او، ہئی میݙے نال دا۔ کیوں بھئی والا نئیں، ݙکھ بھئی وال دا۔ آیا نئیں کوئی ولدا بکھ دے سوال دا۔ ٹوبھے سک ڳئے ہن، اللہ ٻیلی مال دا۔ ٹوبھے سک ڳئے ہن، اللہ ٻیلی مال دا۔ سدھرا جو چھوڑ ڳئے، بندہ ہا کمال دا۔ سدھرا جو چھوڑ ڳئے۔ سدھرا جو چھوڑ ڳئے۔ سدھرا جو چھوڑ ڳئے، بندہ ہا کمال دا۔ سبحان اللہ، کیا کہنے، سبحان اللہ۔ سدھرا جو چھوڑ ڳئے، بندہ ہا کمال دا۔ ایندے نال ݙوجھی نظم وی سرائیکی دی، اوندے بعد اردو پڑھسوں۔ تیں توں صدقے تھیواں، تیں توں صدقے تھیواں، وے میں گھولی تھیواں۔ تیں توں صدقے تھیواں، وے میں گھولی تھیواں۔ اچھا جھمر پیندیں، ݙس میں ڈولی تھیواں۔ اچھا، اچھا، اچھا جھمر پیندیں، ݙس میں ڈولی تھیواں۔ تیݙی تاں ہے جیویں موریں وانگوں نچݨی۔ تیݙی تاں ہے جیویں موریں وانگوں نچݨی۔ میں تاں پل دی تھیساں، میں تاں نمہی بچݨی۔ میں تاں پل دی تھیساں، میں تاں نمہی بچݨی۔ تیݙے پیریں دے وچ پڑ تے رولی تھیواں۔ وے میں گھولی تھیواں۔ وے میں گھولی تھیواں۔ دلڑی رستے رکھاں، تیݙیاں رکھیں تھیواں۔ تیکوں نچدا ݙیکھاں، کتلیاں اکھیں تھیواں۔ تیکوں نچدا ݙیکھاں، کتلیاں اکھیں تھیواں۔ تیݙے ݙیکھݨ کیتے کملی بھولی تھیواں۔ تیݙے ݙیکھݨ کیتے کملی بھولی تھیواں۔ وے میں گھولی تھیواں، وے میں گھولی تھیواں۔ پڑ تے پیر مریندیں، کملا اک پیا ہوسیں۔ جھمر کھیݙدیں سوہݨا، ݙاڈھا تھک پیا ہوسیں۔ پڑ تے پیر مریندیں، کملا اک پیا ہوسیں۔ جھمر کھیݙدیں سوہݨا، ݙاڈھا تھک پیا ہوسیں۔ ہݨ تیں سمݨا ہوسی، آ میں جھولی تھیواں۔ ہݨ تیں سمݨا ہوسی، آ میں جھولی تھیواں۔ وے میں گھولی تھیواں، وے میں گھولی تھیواں۔ دلبر تسا ہوسیں، تنگوں پاݨی تھیواں۔ میݙا راجا تھیویں، تیݙی راݨی تھیواں۔ میݙا راجا تھیویں، تیݙی راݨی تھیواں۔ تیݙے کیتے سوہݨا چھاں دی ݙولی تھیواں۔ وے میں گھولی تھیواں، وے میں گھولی تھیواں۔ ہاں، اس کے بعد اردو کی غزل۔ اس لیے تو خاموش لڑکی ہے، اس لیے تو خاموش لڑکی ہے، کیونکہ لہجہ فروش لڑکی ہے۔ ایک دل میں ہے مستقل ٹھہری، ایک دل میں ہے مستقل ٹھہری، جبکہ خانہ بدوش لڑکی ہے، جبکہ خانہ بدوش لڑکی ہے۔ مرد ہو تو دلیل دو اس کی، مرد ہو تو دلیل دو اس کی، اس کو نہ دینا دوش، لڑکی ہے۔ اس کو نہ دینا دوش، لڑکی ہے۔ ایک لڑکی پر آشکار ہوا، زندگی برقع پوش لڑکی ہے۔ زندگی برقع پوش لڑکی ہے۔ تحفہ دینا تو مشورہ کرنا، تحفہ دینا تو مشورہ کرنا، بھیجنا بند گوش لڑکی ہے۔ اللہ رحمت پکارتا ہے مجھے، اللہ رحمت پکارتا ہے مجھے، دنیا دیتی ہے دوش لڑکی ہے، دنیا دیتی ہے دوش لڑکی ہے۔ اور اسی کے ساتھ ایک اور غزل ہے کہ دنیا داری کا مزہ، دنیا داری کا مزہ، شب گزاری کا مزہ۔ دنیا داری کا مزہ، شب گزاری کا مزہ، سب سے بڑھ کے محترم بے قراری کا مزہ۔ سب سے بڑھ کے محترم بے قراری کا مزہ، کھا گئی ہے دشمنی غم گساری کا مزہ۔ کہکہے کو کیا خبر، کہکہے کو کیا خبر، اشک جاری کا مزہ۔ تیری باری پر لیا اپنی باری کا مزہ۔ تیری باری پر لیا اپنی باری کا مزہ۔ اپنی باری کا مزہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیری باری پر لیا اپنی باری کا مزہ۔ آدھی بات دے گئی، آدھی بات دے گئی، بات ساری کا مزہ۔ آدھی بات دے گئی، بات ساری کا مزہ۔ حج پہ بھی نہیں ملا، حج پہ بھی نہیں ملا مجھے زواری کا مزہ۔ حج پہ بھی نہیں ملا مجھے زواری کا مزہ۔ بے کنار کر گیا ہم کناری کا مزہ۔ تیرے سبب ہے چکھ لیا تابداری کا مزہ۔ ٹوٹ کر بھی ساتھ ہے پائیداری کا مزہ۔ ٹوٹ کر بھی ساتھ ہے پائیداری کا مزہ۔ اور ایک اور غزل ہے کہ چوڑیاں توڑ کر مہندی واری گئی، چوڑیاں توڑ کر مہندی واری گئی، جب میں اجڑی میری نتھ اتاری گئی۔ چوڑیاں توڑ کر مہندی واری گئی، جب میں اجڑی میری نتھ اتاری گئی۔ کھیل کر ہارنا جیت ہوتا ہے پر، کھیل کر ہارنا جیت ہوتا ہے پر، اس کی تعظیم میں میری باری گئی۔ اس کی تعظیم میں میری باری گئی۔ میں کسی کے لیے باعث عار ہوں، میں کسی کے لیے ہوں اتاری گئی۔ عشق توحید کا پہلا پرچار ہے، عشق توحید کا پہلا پرچار ہے، جو ادھر آ گیا دنیا داری گئی۔ جو ادھر، عشق توحید کا پہلا پرچار ہے، جو ادھر آ گیا دنیا داری گئی۔ حادثہ وقت سے پہلے ہونے لگا، حادثہ وقت سے پہلے ہونے لگا، کال کاٹی گئی، چیخ ماری گئی۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ مکرر۔ حادثہ وقت سے پہلے ہونے لگا، کال کاٹی گئی، چیخ ماری گئی۔ پیڑ کی بددعا تیغ ہونے لگی، ہاتھ کاٹے گئے اور آری گئی۔ سدرہ، یہ مفلسی کا بڑا درجہ ہے، سدرہ، یہ مفلسی کا بڑا درجہ ہے۔ غم گیا، مسکراہٹ بھی ساری گئی، غم گیا، مسکراہٹ بھی ساری گئی۔ اور اس کے بعد آخری غزل، اس کے بعد اجازت چاہوں گی۔ تمہارے خد و خال تھے، تمہارے خد و خال تھے، کمال تھے۔ تمہارے خد و خال تھے، کمال تھے۔ حضور بے مثال تھے، کمال تھے۔ حضور بے مثال تھے، کمال تھے۔ سگریٹوں نے ہیں سیاہ کر دیے ہونٹ جب یہ لال تھے۔ کمال تھے۔ سبحان اللہ۔ سگریٹوں نے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سگریٹوں نے ہیں سیاہ کر دیے ہونٹ جب یہ لال تھے۔ کمال تھے، کمال تھے۔ تیرے ہجر کے تھے یا وصال کے، تیرے ہجر کے تھے یا مثال کے، جو سہے زوال تھئے، کمال تھئے، کمال تھئے۔ چا تھی ڳئی ہے ان کو مفلسی، چا تھی ڳئی ہے ان کو مفلسی، چہرے خوش جمال تھئے، کمال تھئے، کمال تھئے۔ ان کو حتمی شکل دے نہ پایا تو، ان کو حتمی شکل دے نہ پایا تو، جو تیرے خیال تھئے، کمال تھئے، جو تیرے خیال تھئے، کمال تھئے۔ طاقتوں نے عاجزی بھی چھین لی، طاقتوں نے عاجزی بھی چھین لی، جب تلک نڈھال تھئے، کمال تھئے، جب تلک نڈھال تھئے، کمال تھئے۔ میں جواب دے نہ پائی سچ ہے پر، میں جواب دے نہ پائی سچ ہے پر، جو تیرے سوال تھئے، کمال تھئے، کمال تھئے، جو تیرے سوال تھئے، کمال تھئے۔ سنی اذاں دل سے یہ صدا اٹھی، سنی اذاں دل سے یہ صدا اٹھی، حضرت بلال تھئے، کمال تھئے، حضرت بلال تھئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سنی اذاں دل سے یہ صدا اٹھی، حضرت بلال تھئے، کمال تھئے، حضرت بلال تھئے، کمال تھئے۔ شعر جتنے بھی سنائے سدرہ نے، شعر جتنے بھی سنائے سدرہ نے، یار سب کمال تھئے، کمال تھئے۔